السلام عليڪم دوستو، آئون امير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ هتي اسان موجود آهيون سيد شاهه حقيق تي، اسان گهمڻ آيا آهيون هينئر ۽ مون سان گڏ پهلوان گڏ آهن، گلدستو گڏ آهي پهلوان، پهلوان بجلي، پهلوان گلاب بلوچ ۽ هاڻ اسان وينداسين ملاکڙي جي طرف. ملاکڙو آهي ڏاتو شاهه جو، اڄ چوٿون ملاکڙو توهان کي ڏيکارينداسين. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو ۽ هي درگاهه آهي شاهه حقيق جي ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. چوٿون راند جتي هن سونگار چانڊيو گلال وشيدي لٽا لاء پنجابي سان مقابلو ڪر. علي شير چانڊيو هن ستا ملا هن واسطي خوني گمرو ادا علي شير ٺاهيس پر ٺاهيس ادا ادر هي پري ملا علي شير چانڊيو ۾ ستا ملا ملا دا پري ملا ري ادا ٺاهيس ٺاهيس علي شير هلو هلو ليڪي تي ليڪي تي قسم آهي مرشد ليڪي تي هلو ليڪي تي هلو بلن کان اٿي هلو ليڪي تي هوشيار ملا هوشيار چانڊيا هي سدا ملا جيڪو مليو پيا ننڍڙو علي شير چانڊيو اهو هيڪر چانڊيو ڀائي ٿيو آهي عمر نماز اچي گني سمو سندرو ٺاهي بٽاٽو غلط آهي چانڊيو ملا لڙائي علي شير چانڊيو سڀ لکي ٿو هلو ملو سو واهه ويڙا چانڊيا واهه چانڊيو ڀلو به هڻي جا مقابلا به ڪري علي شير هيڪر چانڊيو ڀائي ٿيو آهي. مل ٿئي سدا مل ٿئي ابا ٿورو آواز بس چيو سدا بي سدا سدا بس گل نه ڪر ٻڌايو اچ اي بس انا مل بندا سدا نه ملا يو ڪير ڪونه ڪري بس چلو ري رپيو به نه ڏيو هلو ملا ڪرو. بني سمو ۽ بٽاٽو ناکو جياز ملا ڪري موجود آهي رجورو ناکو غلام قادر بلوچ ملا ڪري موجود آهي ناکو محمد اسحاق ڪلمتي ملا ڪري موجود آهي. فنڪار حسين ڪارو پهتو آهي ڇاجي اهو محفل ڪندو تاڙي لڳائي حسين ڪاري جي تاڙي لڳي ڇاجي اهو محفل ڪندو حسين ڪارو ميرپور ساڪري کان پهتو آهي. ادا مل تي آچار مولا خدا تگيا بلوچ بلوچ بروهي سڪندر بروهي گلا بلوچ هڪڙو بلوچ ٿانو جو آهي بلوچ واهه بروهي آهي واهه بلوچ آهي بلوچ ۽ بروهي هوشيار بلوچ بلوچ ۽ بروهي اها ناکا ملا ڪري موجود آهن. مل ٿئي ادا اسان جو واحد بجر ملڻ بيجو محمد حسين ڪاري سان لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. اور ماري جي جي اسان لاڪ ڊائون نه علاوه ڪندي اولا خان پٺاڻ هن هٿ ۾ يا سڪندر بروهي سڪندر بروهي هن گلاب بلوچ اولا خان پٺاڻ ڪلهه ملا ڪري ويو اڄ به آهي اڄ به انعام موڪلي ڪلهه موڪلي انعام ملن سو. ملن سو بلوچ بروهي بلوچ ۽ بروهي. ها ميدان ۾ واهه بلوچ واهه بلوچ پٽ. صابر پٺاڻ، محمد عالم پٺاڻ ملاکڙي موجود آهن. عبدالخالق پٺاڻ ملاکڙي موجود آهي. ملتعلم پٺاڻ ملاکڙي موجود آهي. دوست ظفر پٺاڻ جا. پٺاڻن جون تمام مهرباني جيڪا اڄ پنهنجي مائٽ لاء هار کڻي آيا آهن پر اسان جي سنڌ ۾ رواج لاهو ٽاري جو انعام ضروري ڏيڻو آ ڇا جو ڪري هي غريب آ لاهو ٽاري کي پهرين. پر وڃي غلام نبي هن ملو سو. هن ملو سو بس واه چانجا وا. لغاري ديدار خان جمالي جمالي هن ڀلي جوڙي. هن ديدار خان جمالي. ها اوا چانڊيي جي ڇت ٻولا چولا ويو آهي چانڊيو جيڪو مون سو ويو آهي ڌڪ سان ڪون ڇڏيندو. ملن سو جمالي جمالي جيئن کان لغاري هوشيار جمالي هوشيار لغاري ملن سو جيئن کان لغاري ديدار خان جمالي لڳي تاڙي لڳي تاڙي هٿ ڪرا ٿي آ هاڻي فيصلي وارا هٿ ڪندا. پاسينا ڪريو هارن جي باري ۾ ني. اسان منڇر ڍنڍ شيخ ڌمڻ تي ويندا آهيون اتي رڳو ملن کي هار پندا آهن ننڍن وڏن کي. هوشيار ٿي لغاري اها حالات کي سائين ڳوٺاري پارت هي ڀلي لوڙي. هوشيار ٿي لغاري وٺي ڪو منھن ڪريس. الله اڃا ٿورو زورا تي لڳي ها ته آئون کلان ها. دوستو لغاري جو قدر ڪريو لغاري هي ايترا ڏيندا اڙي ٿو قدر ڪريو 10 روپين جي ڪا اهميت ڪونهي باقي پنجابي کي ته آئون ڏسان ٿو نه. هاڻي اڄ ڪبوتر. چار جوڙ پڇاڻي هڪڙو ڀلي. جيئن کان لغاري کي نه مليو قدر ڪريو ابا ڀلي لائي سي ملي ٿيندو چار جوڙ ته پڇاڻ. ادا ڀاء الله خان پٺاڻ موجود آهي جنهن اسان کان انعام موڪلي لاهوٽ تي انعام ته ملي ٿئي. ڪلي آ طالبان بروهي نادرا خاصخيلي چار جوڙ ميدان ۾ بيٺا آهن مل ٽي ٽي جوڙ وڙهو مل سي هلو مل سو عنايت الله خاصخيلي آ خاصخيلي عنايت الله خاصخيلي قابو جاٺو طالبان جاٺو طالبان جاٺو قابو انعام ڏيو جن کان لغاري کي لغاري جو قدر ڪريو لغاري کي انعام ڏيو مل تي فيصلو ڏي ها ها مل ڏي واه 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 خاص ڪري پٽ واه واه خاص ڪري واه. اچڙو پهلوان هن سان وڙهيو آهين پر هن کي ڌڪ متان ڏئي چانڊيا توکي چئي ٿو ڇڏيان. ابا آهين نه احمد خان وارا. الا اڄ هيتري دير ٿي آ آئون سويري ڪران پيو ڳوليانس ۽ ناڪو نياز پهچي رجيرو. اچا ڀيا سونو چانڊيو. سونو چانڊيو واهه جي جت هي مل اکيون کولي ڏسي رهيا چانڊيو ۽ واهه جي جت. جت ۽ چانڊيو سونو خان چانڊيو واهه جي جت. انعام ڏيو جيئن خان لغاري کي انعام ڏيو. انعام ملڻ سو ڀلي جوڙي واهه جي جت سونو خان چانڊيو. الا اڃا هڪ ڀيرو تڪيو زور وچان داء ڪنهن به ڪونه ڪئي آهي. ڳالهه ٻڌ سو. اهڙا ملن سو سونو چانديو واحد جت جيئن ته لغاري کي انعام ڏيو قدر ڪريو عنايت خاصخيلي کي انعام ڏيو. هن ملن سو چانڊيو ۽ جت هڪ ٻئي کي تڪيو توري ويٺا آهن اڃا داء ڪنهن به ڪونه ڪئي آهي. چانڊيو ۽ جت ادا مل ڪريو سونا. جت چانڊيو. سونا وڙهي به بيٺا هوندا ته اهي ايترو ملل ڪونه ڪندا. وڙهندو تڏهن مل ٿيندي. هيڏا چانڊيو ۽ جت. واهه واهه. هيڏا چانڊيو وارو ڪيو جت بچي ويو. جت ۽ چانڊيو. واهه واهه بس بس بس. ابا سونا بس سونا. الله مرضي وارا الله ماريو اٿئينس الله وزن ناهي وڏي ڀلا آهي پر الله. مجيد جتو شيشي ٿي. ادا چانڊيي کي انعام ڏيو چانڊيي کي مولائي وڙهيو آهي چانڊيو ڪونڌو وڙهيو چي آئون ڌڪ ڏيندس چانڊيي کي انعام ڏيو سڀئي جيئن خان لغاري کي انعام ڏيو هن عنايت خاصخيلي کي انعام ڏيو هن ولر سو مجيد جتو شيشي ٿي هوشيار جت او راء به ائين جي ڪندڙ پيو ملائڻو ڪونه هلندو ٿورو هٿ هلڪو رکو مل وڙهيا پيا آهن. مجيد جتي شيشي جي ايء ملڻ سجا، جت تي پڙا ڏياري وڙهيا شيدي. شيدي ۽ جت، هوشيار مجيد. سوني چانڊيي کي انعام ڏيو، سوني جو قدر ڪريو، جيئن لغاري کي انعام ڏيو. مل ٿيو هوش. شيدي چڱا ٿيو. جت شيدي. هوشيار شيدي. واه جت بس بس بس. هاڻ ڇڏيس. او جت بس وجهه. الله کي ٻڌو سو ٻڌي ڪندو. انعام ڏيو هوشو شيدي. جنهن هوشو شيدي کي ڌڪ ڪونه ڏنو. هوشو جو نالو اهڙو پيارو آهي. ايڏا راشن کٽياڻ هٿ پئجي ويا. حاجي ستار پٺاڻ ظفر جو پٺاڻ جو دوست پيو آ. ايڏا سجاد راء ڪيو راشد کٽياڻ. اڙي هو ٽي ته وڙهيا بيٺا آهن ڦاٽا ڪو ان کي سڏ ڪري نه تون ويهه ڏي سڏ ڪري نه هو ٽي ته وڙهيا پيا آهن ٽي ڄڻا بيٺا آهن ته سڏ ڪريون نه ٿورو هڪڙي جوڙي نبري ته مٿان توکي ٿا سڏ ٽي جوڙي ته بيٺيون آهن هيڏا ملهه سجاء راء ڪرو اچ نوڙو راء لغاري فرد با سندرو ٺاهي بابو مير جت ابي ڪيڏا آهيو چار جوڙي بيٺيون آهن بابو ٺاهه ٺاهه ڪاوڙ جي نه وڃ ٺاهه سندرو ٺاهه سندرو ٺاهه واه واه ڀلو پاڻي ها ست ملاکڙي موجود آهي هن لاکا پهچائڻ هن ملر سو ڀلي جوڙي مل ٿئي ابا مل الاهي آهن ملو نبيريو به هن ڌڪ لڳي پيو وڏا هو هن کي ته ڇا آهي. راشد کٽياڻ ملر جو مقابل آهي. هلو دوستو آئون اڄ ملاکڙ ۾ آيو آهيان حقين قاسم سومري جو آهي. ملر تي فيصلو ٿئي. آئون به دوستن کان انعام وٺندس. هيڏانهن ارباب انور ويٺو آهي، منهنجا مائٽ چانڊيا ويٺا آهن، هن کان انعام وٺندس. آئون نانگ ڪونه مٺي کائيندس. اٿي تون انعام وٺ ته سڀني کان اول استاد ڀولي چانڊيو سڄي تائين يارا قدر ڪري هليو ويچارو اڄ آيو آهي هن کي سڀئي انعام ڏيو. هن مليس راء ڪوڙو کٽياڻ. امان کي سڀ انعام جو استاد ڀولو پراڻو آهي. لاڏن جي زندگي 1100 رپيا. دوستو ڀولي چانڊيي جو قدر ڪريو وڏو اسان جو هيرا خانو جت شي خانو شوري تي 500 عبدالله جت مون تي 500 هاڻي خانو تو تي 1000 بل ٿي ويو. واه کٽياڻا کٽياڻا کي انعام ڏيو پر استاد علي محمد جو سڀ قدر ڪريو. 100 100 200 500 پر ڀولي چانڊيي جو راشد کٽياڻا کي انعام ڏيو. ڪبوتر خاصخيلي هيرا راء به شيدي. مل ڪريو جي ها مل ڪريو راء اچو عبدالله خان پٺاڻ هيڏانهن تي ڀلو پهلوان لغاري صاحب سجاد لغاري هيڏانهن ملو ته راء مل ٿي مل لاء پهرين وارا صدر اياز 1500 راء شيدي هن خاص کيلي مل ٿيو راء مل سيريس ڪريو سونو چانڊيي کي انعام ڏيو جيئن لغاري کي انعام ڏيو ڀولي چانڊيو سڀ قدر ڪريو اهي ويچارا هليا ويا. مل ٿئي. ڪبوتر خاص کيلي راء شيدي هن پهچي سهڻو سيد اياز شاهه سيد اياز شاهه دادا پهلوان پڻ سلام لاء پهچي سهڻو سيد اياز شاهه مل ٿئي. راهب شيدي ڪبوتر خاصخيلي ڪبوتر خاصخيلي مل تي ٽيم ڪونهي راهب انجو راهب نه ڪري ويو لکدا ته ته ڪون مل ٿئي مجيد جت کي انعام جو قدر ڪريو مجيد جت جو هن راهب شيدي، ڪبوتر خاصخيلي، مل تي بابا، گوڏو وڄن ٿا ڪبوتر، هن ملن سو راهب شيدي، ڪبوتر خاصخيلي. جي ها اڃا 1000 ٿيو آهي خان محمد شوري تي سوني چاندي تي واه شيدي واه شيدي وارا ٿو ڪري. وري خاصخيلي به وارا ڪري شيدي ۽ خاصخيلي. واه واه ڪبوتر خاصخيلي واه. ڀلي ڀلي مارو ڪبوتر خاصخيلي. واه ڪڍي ڇڏي. پهرين گهر ۾ اچي حيدر ڀائي چانڊيو محمد ڀائي جھمر. ٻل تي چڪر. چڪر بمبر واء هن ارشاد جت مجيب جت کي نه مليو. چڪر بمبر بس واء بس واء جو بس ارشاد ڇڏيس ڇڏيس ارشاد ڍڪ نه ڏي هي ارشاد جت سياڻو ملا هي کي ٻل تي حيدر. اوٺو ۽ ملا واه ملا واه هي حيدر. چانڊيو هن ملو سو اطلاع خان پٺاڻ اطلاع خان پٺاڻ ارشاد جت کي نام جو بل جو چڙو جو قدر ڪريو. اطلاع خان پٺاڻ لغاري صاحب بل ڪريو. سائين هڪ ٻئي کي تڪي توري بيٺا آهن. هٿ ڍرا ٿي هاڻي. سجاد لغاري مل ڪريو. هاڻي ته صديق چارڻ ان جو مخالف اپر با سندرو ته هن ملر سو ملر سو ڀلي جوڙي ابا ٻيو مل ويو عبدالله خان پٺاڻ سجاد لغاري واه عبدالله خان پٺاڻ واه ڀلي مل ماريو عبدالله خان پٺاڻ. دوستو! ڀلي مھل پٺاڻ ماري ويو، شوھاني پٺاڻ آيو جو. ملاکي مقابلو سخت، اطلاع کان پٺاڻ کي انعام ڏيو. هڪ ٻئي کي تڪيو توڙيو بيٺا آهن. جت جو سڀ قتل ڪريو، جت کي انعام ڏيو يا ملن سو. هوشيار جهولڻ، هوشيار چانڊيا. هي پهرين جوڙي جوڙي آ. حيدر ڀائي چانڊيو، هيڏا محمد ڀائي جهولڻ. هٿ ٽراتي آ. هيڏا ملن سو، حيدر ڀائي چانڊيو، محمد ڀائي جهولڻ. پهرين جوڙي جوڙي آئي آهي. هوشيار حيدر جاٺو لڳو پيو آهي چانڊيي کي. چانڊيو به منجهيل پهلوان آهي. حيدر به چانڊيو محمد به جهولڻ. چانڊيو جهولڻ. واهه چانڊيا واهه. چانڊيو جي رحيم بخش. هي اڄ آخري جي ملاکڙو تي آيو آهي. سڀئي انعام ڏيو حيدر چانڊيي کي. صديق چارڻ. ارشاد موسو ڦوٽو مل ٿئي. دکي ٻيو جوڙ جي ٽاپ ٿي جوڙي جانٺو لڳو پهلوان صديق چارڻ جو وري مٿان وارو ڪيو پهلوان ارشد موسي پوٽو واھ واھ تمام بهترين جوڙي تمام سهڻي جوڙي ڪاري شلوار سان پهلوان ارشد موسي پوٽو ۽ ان جو حريف آهي پهلوان صديق چارڻ هي سٺي اخلاق جو ۽ سهڻي طبيعت جو مالڪ ۽ ماٺيڻو پهلوان ۽ ٻئي ماٺيڻا پهلوان آهن تمام بهترين پهلوان ڏسو نه ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت واه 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 ارشد موسي پوٽا واه ارشد موسي پوٽو بازي کڻي ويو پر حد ٽيهه جوڙ جي ٽاپ جي جوڙي ٽيهه جوڙ جو تمام بهترين پهلوان ۽ پهلوان چانڊيو هڪڙي پاسي پهلوان پنجابي ۽ پهلوان غلام نبي شيدي ڏسون ٿا مقابلو سخت هوشيار مقابلو سخت پهلوان پنجابي واه واه هيڏا پنجابي ۽ پهلوان غلام نبي شيدي شيدي خندي خانداني پهلوان اهي بکر شيدي انب شيدي شير شيدي ۽ رحيم بخش شيدي موسو شيدي يعقوب شيدي متاري شيدي جو هي پٽ اهي تمام بهترين پهلوان اهي ۽ هي پهلوان اهي جن جا هينڊيڪيٽر ٻرندا آهن توهان ڏسي سگهو ٿا پر هاڻي پنجابي ۾ جي دم هجي ته اهي انڊيڪيٽر بند ڪرائي ڏيکاري، اهي بيٽري لو ڪرائي ڏيکاري اسان کي. هوشيار مقابلو سخت، پهلوان آچار مل ۽ پهلوان چانڊيو، مقابلو انتهائي سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي، اڄ ڪڍون ڳالهيون صفا ته تون کٽين يا مان کٽان. هيڏانهن باقاعده پهلوان آچار ملاح به باقاعده مقابلو ڪري رهيو آهي چانڊيي سان، واهه ڙي چانڊيا واهه، واهه ڙي آچار ملاح واهه. هي آچار ملاح به تمام سينيئر پهلوان آهي، الائي ٽيم ٿيو هن کي ٽيهه جوڙ ۾ مقابلا ڪندي، واهه واهه، واهه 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 واهه، واهه ڙي چانڊيا واهه. چانڊيي کي برتري حاصل. بس چانڊيا هروڀرو مان مل به انعام ڏيو ۽ ان سان گڏوگڏ حيدر چانڊيي کي به انعام ڏيو. ٻانهين ۾ جيڪا پهلوان موجود آهن پهلوان ڪبوتر خاصخيلي ان کي به انعام ڏيو. هيڏا هٿ پئجي ويا. پهلوان پنجابي تمام بهترين پهلوان. اسان محترم جناب حاجي قاسم واڍي صاحب جا بيحد ٿورائتا آهيون جيڪو مٺائي جو تمام بهترين دڪان لڳائيندو آهي. هي ميلو لڳائيندو هو ان 200 رپيا لائوڊ واري ڏانهن انائونسر ڏانهن انعام موڪليو اسان ان جا بيحد ٿورائتا آهيون. هاڻي اچي هن کان پوء تياري ڪري پهلوان منٺار بگٽي، پهرين زور جو رستم پهلوان، ڀٽائي سرڪار جو اوواڊي پهلوان اچي پهلوان منٺار بگٽي ۽ ان جو حريف ۽ ان جو حريف آهي عمر ڪوٽ جو تمام بهترين پهلوان پهلوان لالا رحيم بخش پٺاڻ. هيڏانهن باقاعده ٽڪرون هڻي رهيو آهي پهلوان پنجابي کي پهلوان غلام نبي شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي، مقابلو انتهائي سخت، هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو بچي ويو پهلوان غلام نبي شيدي. غلام نبي شيدي به خانداني انگ اکرن جو بادشاهه پهلوان هي. هوڏانهن پنجابي به باقاعده پنجابي هي پر غلام نبي جي چيلهه ۾ ڄڻ اسپرنگ لڳل آهن. هن جي ايتري محنت، هن جي ايتري ايڪسرسائيز ٿيل آهي جو باقاعده هن جي چيلهه ۾ اسپرنگ لڳل آهن. مقابلو سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي. بري طريقي سان ڦاسائي وڌو پهلوان غلام نبي شيدي، ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي پهلوان پنجابي. واه واه ٽڪرون نيڻ شيدي ڀلا شيدي جي سڀ ڪجهه وڙهي شيدي جو سسي به وڙهي منهن به وڙهي وات به وڙهي هٿ به وڙهن ٽنگون به وڙهن آخر ۾ هوء شيء به وڙهي اسين وڃون ته ڪيڏانهن وڃون شيدي جتان ڪٿان پيو وڙهي مقابلو سخت پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان پنجابي غلام نبي هاڻي اهو ڇا ٿو ڪرين ڀلا. ڳالهه ڇا آهي ڀلا؟ پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان پنجابي مقابلو انتهائي سخت ان کان پوء مقابلو ڪندا منٺار مڪتي پهريون جوڙ جي ٽاپ جي جوڙي واه واه الا ڪيترا وارا ڪري ويو پهلوان پنجابي بچي ويو پهلوان غلام نبي شيدي مٿان جانٽو لڳو پهلوان پنجابي جو ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو پهلوان غلام نبي شيدي پر پنجابي تون اتي نه دسينس هي هيٺ پيرن جو پڪو آهي باقاعده هن جي چيلهه ۾ اسپرنگ لڳا پيا آهن ۽ الا ڪيترا هن جا شاگرد وڙهي رهيا آهن. هن کي هير نه هي پراڻي کٽي. هي هيرو ڪو پهلوان ڪونهي پهلوان غلام نبي شيدي کي گهٽ ۾ گهٽ 25 سال ٿيا آهن ملهه وڙهندي. ۽ اسان سڀني برادرين جا بيحد ٿورائتا آهيون جو اسان جي ملاکڙي ۾ اسان جو مان مٿي ڪري بيٺا آهن، اسان جي سنڌ جي ثقافت سان محبت ڪري بيٺا آهن. واهه ڙي پنجابي هل کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي، کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي، تيسين پوء. انهن سان گذارش ڪريان ٿو ته هي پرديسي پهلوانن ان. هي پنجابي ارباب انور ڪير جو پهلوان اهي، هيڏانهن هٿ پئجي ويا، پهلوان محبوب مير جت. ۽ پهلوان لغاري ٻئي ٽاپ جي جوڙي، هيڏانهن غلام نبي شيدي. ائين ڄڻ ڪر ٽرڪ تان اٽي جي ٻوري ڪري پئي. سائين دير ئي ڪونه ٿي، خبر ئي ڪونه پئي ته اسين پو پو. ايڏا پهلوان بيٺا آهن. رکيا تو. واه واه هيڏانهن پهلوان محبوب مير جت ۽ پهلوان لغاري مقابلو انتهائي سخت واري لغاري واه واري محبوب مير جت واه واري لغاري واه واري محبوب واه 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 لغاري کي برتري حاصل ٿي وئي ۽ هيڏانهن محترم جناب ارباب انور ڪير صاحب 500 روپيا بل رکيو پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان پنجابي جي واه واه هزارين روپيا هتي ست ئي اٺ ئي ڏينهن انعام سان نوازيو ارباب انور ڪير صاحب مقابلو انتهائي سخت پهلوان چکور ڀنڀرو ۽ پهلوان جت. ارشاد جت ۽ پهلوان هيڏانهن چڪور ڀنڀرو هيڏانهن لغاري کي انعام سان نوازيو ۽ خان پنجابي کي انعام سان نوازيو. شاهه زمان لغاري کي انعام سان نوازيو. بس چڪور بس واه واه تاڙي لڳي هن چڪور جي لاء جيڪو صبر ڪندو صبر جن جو شير تير نه گسو تن جو. ۽ پهلوان عمر ڪوٽ جو لالا رحيم پٺاڻ باقاعده پٺاڻن جي ملهه ڏسڻ آيو. پٺاڻن جو هڪڙو وڏو پهلوان جيڪو ڪوئيٽا ۾ باقاعده پهلوان ٿي گذريو آهي سينيئر پهلوان اهو به لالا رحيم پٺاڻ جي ملهه ڏسڻ آيو آهي. هيڏانهن انعام ڏيو پهلوان هيڏانهن اوهين ٻائي ۾ هليا وڃو انشاء الله توهان کي سڀئي واحد انعام ڏيندا توهان خالي ٻائي ۾ وڃو ڪو شاباسي ڏيندو ڪو واهه واهه ڏيندو پر تون خالي ٻائي ۾ وڃ انشاء الله توکي سڀئي انعام سان نوازيندا. هيڏانهن هٿ پئجي آ پهلا لالا رحيم پٺاڻ عمرڪوٽ جو شهزادو تمام بهترين پهلوان ان جي بالمقابلي پهلوان منتار بگٽي جيڪو هن وقت باقاعده ڀٽائي سرڪار جو ايوارڊ کٽيو ويٺو آ تمام بهترين جوڙي منهنجي پٺاڻن سان گذارش اهي ٻين دوستن سان گذارش اهي ته هن لالا رحيم پٺاڻ ۽ منتار بگٽي تي ضرور بل رکو 3000 رپيا بل اهي 2000 رپيا هار ۽ 1000 رپيا خصوصي بل واه واه. محترم جناب پهلوان قربان پٺاڻ جو 1000 رپيا بل جيڪو هتي موجود ڪونهي ڪوئيٽا مان روان آهين ته هن جوڙي تي بل ٿيو هن ڪوئيٽا مان هيتري پري کان پنڌ ڪري هتان کان تقريبن 1000 ڪلو ميٽر آهي ڪوئيٽا اتان کان 4000 رپيا موڪلئين هن جوڙي جي لاء آئون هتي جا ماڻهو آهيان اوهان سان گذارش آهي سئو سئو پنجاه پنجاه پنج پنج سئو هزار هزار ڪري هن جوڙي مٿان بل رکو پهلوان لالا رحيم پٺاڻ پهلوان منٺار بگٽي مقابلو انتهائي سخت ڏسڻ وٽان مقابلو آهي عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ وارا پهلوان رستم پهلوان واه واه ۽ اوهان محبت ڪريو ٿا جو ستون اٺون ڏينهن ٿيو آهي ڇڇ جهان خان جي عوام کي منهنجو سلام آهي هتي آس پاس جي عوام کي منهنجو سلام آهي جو باقاعده اڃا تائين ملاکڙي ۾ اوڙو ئي جهنڊ ڪري بيٺا آهن مقابلو سخت ۽ سڀاڻي انشاء الله آخري سخت پهلوان لالا رحيم پٺاڻ پهلوان منٺار بگٽي وارو ڪيو پهلوان لالا رحيم پٺاڻ بچي ويو پهلوان منٺار بگٽي مٿان جانٺو لڳو پهلوان منٺار بگٽي کي لالا رحيم پٺاڻ جو ٻئي پهلوان باقاعده طاقت جو ۽ شهزوري جو مظاهرو ڪري رهيا آهن مقابلو سخت ڏسڻ ۾ ڇا ٿو ٿئي مقابلو سخت اڃا تائين لالا کي گرفت حاصل آهي پر واه منٺار بگٽي واه هاڻي منٺار بگٽي واه ڙي منٺار بگٽي تنهنجي ملهه ڏسڻ ان کي چئبو شريف پهلوان توهان جي تاڙين جو ساٿ هوندو انشاء الله محنت ڪم ڪندو. واه واه هيڏانهن هٿ پئجي ويا پهلوان اٿيو ۽ هن جو حريف. واه واه هيڏانهن ڪلهه چتو ماري ويو منٺار کي ٻئي لالا رحيم پٺاڻ ته ڳوٺ وڃي ها پر هن ماري ويو غيرت ۾ رهي پيو ته آئون ملهه وڙهندس هيڏانهن منٺار مڪتي کي ضرور انعام سان نوازيو منٺار او منٺار. هيڏانهن واه ڙي اوٺا واه اوٺو ۽ پهلوان بٽاٽو هيڏانهن گني سمو ۽ پهلوان بٽاٽو هيڏانهن گني سمو ۽ پهلوان بٽاٽو مقابلو انتهائي سخت ڏسڻ ۾ اچي ٿو هل کڻ پنهنجي ڀاء کي واه ڙي بٽاٽا واه بٽاٽا هونء ئي مهانگا. کي به سلام هجي آئون اوهان تي ڪو به ڏوهه ڪونه ٿو وجهان پر توهان به باقاعده ست اٺ ڏينهن. ڇا جو ههڙا منٺار بک ٿي چوندا آهن ته ميلو ماڻهو توڙ نڀائي وڃي رکجي لائجي ته نڀائجي نه ته اصل ئي نه لائجي. توهان لايو آ اسان به توهان شورو هيڏانهن هٿ پئجي آ لاهوتي پهلوان راشد کٽياڻ ۽ پهلوان سجاد راهوڪڙو هنن جا هٿ پئجي آ ان جي ڪري ملهه ڪرايان پيو مقابلو انتهائي سخت. دوستو منٺار بگٽي سنڌ جي نه پر پاڪستان جي عزت جيڪو صابرين پهلوان نالي کي ڏسيان هتي ٻروچن سان منهنجي اپيل چاهي جتوئي هجو چاهي رجيرا هجو چاهي ممراڻي هجو چاهي ملاح هجو چاهي خاصخيلي هجو ڪهڙي به قوم هجو نه بگٽي جو قدر ڪريو. اوهان کي قسم آ. باقي منهنجي پرين پياري دوست ڀاء ڏاڏا جت بگاڻ کان آيو آ هميشه اسان کي خير شاهه ۾ انعام ڏيندو جنهن مونکي 500 رپيا انعام ڏني مهرباني چي مل کان علاوه پئسا وٺ باقي اتنا دعا ڪر. هيڏانهن واه واه هيڏانهن راشد کٽياڻ ۽ پهلوان سجاد راهوڪڙي مقابلو سخت جاٽو لڳو پهلوان راشد کٽياڻ جو بچڻ جي ڪوشش ڪري پيو پهلوان سجاد راهوڪڙو حڪم ڪر آچار هيڏانهن حيدر اوٺي کي انعام سان نوازيو حيدر اوٺي واه ري راشد کٽياڻ واه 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 ري لاهوتي پهلوان راشد کٽياڻ هي ري راشد کٽياڻ.